رمضان مبارك دا وديال الملك سو الدنيا دا كجوك تان كل سو الوارف فرنقين تا سياسة دا عالم كيا رمها الصومالي دا وحين كسو قادن دونا وركي قدن بيه دا قال كمارين كا قزة ايه ولي برئيس الوزارها حكومة دا الصومالية حمزة عبدي بره او سي ادا قوغا هاللي سياسيين تكسو هرجينستي قو انكي هيا دا شرع دا جنتا قرن كصوماليا اي صدن كي بشان بشان صور افتن راه دا اي كوغا اي كوان سحيان تستور كي كمال جاركاها madaxweynaha jamhuuriyadda soomaaliya dr xasan sheekh maxamuud ayaa socdaal ku maray maalmihii saacadihii la soo dhaafay galmudug la dagaalankii al-shabaab meesha uu marayo iyo guulo waaweyn oo madaxweynuhu sheegay in la soo gaaray ayaana dul istaagi doonaa injineer axmed abdidooni la soo dhaweeyey injineer ramadaan mubaarak aad baan kuu soo dhaweynayaa ramadaan mubaarak cabdixafiid waa ku salaamaya adiga tiimkaagaba waan caawa meel aad u qurux badan baad fadhisaa maasha allah الله يبارك فيك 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 safirkoodii halkaan dawladda ingiriisku waa u yartay laba ingiriis laba shahaysata ayaa ku jirta een qasa iyo guud ahaan een waxay ka dhigeen waa loognahay isbitaalkii weynaa ee ugu weynaa ee Israa'iil oo la yegleelin la dhisnaa falastiiniyiintu ay intaas daawadooda iyo la tacaalintooda ku jiray shifa sida ka dhigeen waad aragtay war sawir guud laga sii xaaladu meesha maraysa intaana Soomaalidu soo jeensay أنا عبد الحافظ لو أب فرح ما بضنت هاي قزة رنتي قف كستو مانتي يوايها عند بابا إسكت ضيا إنه كهر الله رتا قزة كصعدت رنتي مرجع على الحماء وبوحنا حين كلام كل مايو إن إسرائيل وحم مقطع ونركي نكتين وحم مغلي كنا على بترنا صنف إسرائيل صنف توحك الله وحي حدود العالم كتشري بناء هذا النمو وركي ذا شروع عالم iyo شروع madaniya inta bawrkooda da waxa ay ku kacayso waxa weeye xasuuq bareer ah oo maral hubinayo arintaas waxa lacjiib leh in dunidu ay ka horuddo oo tilaabooyinka loo baahnaa qasatan dunida carabta tilaabooyinka loo baahnaa aanay qaadaynin waxaan arkay wadamada South America oo aad iyo aad ma taqaanaa een aad uga calo xasida Uruguay iyo maartay doonaya in maartay marka la hadda maxkamada lagu celiyo waxaan arkayo kale wadanka Ireland oo magaraysa oo raba iyagu la daacwad cusub oo ku xoojinayaan tii South Africa inay geeyaan waxay gaartay heer aan loo dulqaadan karin heer waxay gaartay dulqaad iska daaye aan caalamka la fiirin karaynin adduunyadii dhan waa kacday waa laga mudaharaaday waa la qeyla dhaamiyey haddana waxaa muuqata ingiriiska iyo maraykanku in aanay iyo jarmalka ka reebin in aanay dheg jala u siinaynin wax alla wixii shuruuca waxa ay israa'iil geysato ayay geysteen waxaa maanta bannaan in wadamadaas maxkamad la geeyo oo lagu gooyo mataqaanaa inay yihiin xasuuq kalkaal inay iyagu hubka bixiyeen welina bixinayaan maanteedaasna mataqanaysaa gataalo bahaladii mataqaanaa gataalo waaweyn oo ilaa laba kun oo pound ah waa weeye waa kun aan idhaahdo kilogram inay magaraysaa ay ku sii daadgureynayaan xaggaas iyo Israa'iil diyaaradaha iska daawarkooda waxa cusub qalabka cusuba loo rarayo maba ahaba dadka xasuuqa geysanayay marka runtii waxay ahayd dacwada in aan laga reebin wadamada aan carabka ku dhufanay runtii iyagana lagu soo oogo inay yihiin xasuuq kalkaal sharciga u yaala arrimaha xasuuqana wuu dhigayaa maratay in maarata cid alla ciddii kalkaasha cidda xasuuqaysata iyo kuwa kalkaalaba ay isku mid yihiin marka waxaa muuqata runtii in nasiib darro ah nasiib darro u ah oo muuqata in ay adduunyadu dhagahana ka furaysatay aysan dacwadii loo baahnaa lagu ogeynin wadamadan lagu caddaynaynin
سوي لغا قبو مرايكا كي أنا لسو هذا القاضي كريمبا رنتي أرفو الحماوي تدك شعب مرايكا كواكا عدو واكعين هذا وحا قد بي أو حتى كبسي درتاس إن أي قزل كي إيران أي ويرارين ويكون لايين دا قزل كو حو كميدي هاي منتقانا ميلها دبلوماتيك إمبيونتي وحا ليرا هذا لي والله بطاقتاك هاو كميدي تاس لفتي دو الباب عصب بي فرطي ودغال كاسيل لبكع لي وي وغان بين دغاك وبلار ريسا وحق حكاك وهي دغاك يو بلارن دغاك يسال يل له وودمد يده بيني ما هي اسرائيل شق نتياه وراين ماشي عبر اولشو سببته او اوغي هي وقت كي سوار دمادي مظاهرات دي هو وينا با لو قاداي ان وها هدا شفل غيسي او اسبتال كل بربرينيو dadkii shaqaalaha la laayay ayagu isku xirxiran baa lagu dalayay waxa weeye in dibbiya dagaal oo cad oo dadkana video ah oo sawir ah oo hadal ah oo waxa la hayaa dhinac kasta ah marka waxa la yaab leh sababta maartay dunidu uga aamusan tahay marka la yahay dunidu waliba kuwa falastiiniinta la islaahay way u heli doonaan ayaa ugu daran kuwa ka aamusayo masar ha ahaato saudi arabia ha ahaato إمارات عربتها أهتو وحاوي يجي بها وحلقة يابا بحطة إنه كوردور أفرين مركي بدأ لقحي راي مراكيب تي إسرائيل أي بدأ إمان كروائية بدأ عس سؤالنا أفكرنا مثلنا أي يمن تماشي كتشو تشيين أي وحلو صمرنا يروك وحلقة سودة تشيري إن إماراتك باور بالغو صمريا مركا مركا وحيابها صورنا روحي كتو صيان نصيب درهضة ماشي كتشرته على الحمد لله ماشي كشكتة. يدو ساسة دنا أي تاي فلسطينيون تسبني بود قال لمن وحبي يسكن عيان ونمن متقارنا رنتي وح يسكون هلاين عيان إني سجلن أك تاس دعوي إن أي كان تاي إني أذاي كسي قادان سوارين هرقفان هدا وح متقارنا مغلي حتى حق عسية عراق وحبي الجسور ردي وحريم من التريو إسرائيل القوة الرج وانا تنكين تاي إني متقارنا قصورك أي ويران مرك تقالك وحلق يا بابا أنت هاد حب تشوف شتى وحصل الرادين أيو إنه فرحك وبحب بابا عندنا ودم كإيران ونارتو إنه أرجودنا يا أيو الشعر أرجود شو ذا إيران والصدق أي نقطه أنك برسوينا عبد الحب جنر أو جرا هرال ويران إيران وأرجود سنينا قرط إنه وحبون أي وقت يو كحبون أي إلى هذا أرجود يقول ضدك قروح اللي هنا ما وفصليان حزب الله هنا يهوبيان حماس يهوبيان روتين تهوبيان أي وبدلها لكن أي وطلاب قادم ويان أو سياسة دولو وسياسة حلر أنت أسمحين وكلا صعنا رنتي هذا ما يا بها رنتي إيران تأنو أنكو أمانة وحيتاي سواريق ذا ميرش أن عادي هين أو يمو ليسو ميرك لك ما إيمانة سواريق هسه وبرافيل تلو بابي وهدي هذا كده إلا إسرائيل سو جارية وإسرائيل قد قاينا يو أما كي ماذا حتى العراق ولا ذا كي ماذا هو واحد يبرت كشقين يسوا إن إيرانين تو أيبحنا يار لما كتقول جد هيا خب كصوص كارا علم يعلوتي هايستا هردا أودي ذكر إسرائيل ومركو هرنا إيران بيهد حدا نقول إيران بيتا لازم تو ألف سببت أي إيران متغنى أي الباب بدأ فرها بدأ أفرطي ها هذا كان يمنيت ها هذا كان غزة ها هذا كان متقارنا حزب الله ها هذا كان سوريا وحي البابسي كان عراق وحي البابس أفرة طيبة أي واحد تهي إن أن ماشان نبات الجهوردين تضبان جوبيتنيا تضبان لينيا تضبان مرباتينيا أنا واسحانيا إن تاسبينيا وي واحد ماشي وشوكان لكن دور كماشا كم مقرو وعربته وضمان المسلمين تهو وضمان المسلمين تهو وضمان بضم بعديها كنت قال لهم هي وتبرتوا أنت أي تاي ها ودك تركيا ها تو ودك إندونيسيا ومالتي وسارة إندونيسيا برلين هذا لذا وكتشي دي منطقة أن إن أريبا كسو بيحكر وعي شرملكي شبه يراه دي مقرر ريسا وحي أبها أنت وحكون تقشاك حقوق إسلام بعد حقوق الإنسان بعد كهال الإنسان واحد كهال الإنسان متقننا إن الدورة ضد بعد كهال الإنسان أدين كيبانو كحد جد بيا ولا بحد جد أقوى وين قرنك أنا شو جنا كوبي الله بترى دي كسمينا يا مركا
تاسوي يتم متقن هذا اللي فتح ترسل لكن أوك ولا عليه عربين أو معك ومعه يجا أقوه أنت بدن يجا أقوه سعودي يوحي أودان دكان كأن لا سوء أفشري أودان عيب هاي كليري بترول كتشوتشيان عيب هاي يبيع مشترك كتشوتشيان إذا يسق صعد كتشوتشيان دكان كوا استعجله مرروا استعجله عبد هاف جنرال هذه لما سنت أداو ذا مركب ينسول ويننا جنرال هدية إنه الصومالية أدنو أي نكهر إنه مركب رجل زار حمزة وحأوسي أذك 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 أوجها اللي أرنت كصعب سنيد تستوركي يا سو قبل تيسي أي ولها أن هذا برلمان أقل برلمان الصومالي يصير أذك أغلبية يكون سهيان موقف أذك أي أوجها اللي حل اللي إسقاب قبضه أما اللي إسخلافه اللي مجهو جد سعد ك سياسة دي على جهر إيمان دل كارو من فوق بالك كيرين دواتنا الصومري وأغنائي إن خرين وعيد عين الوجود جن ما يعسقي مدحوين هوا محاك عقب حي هذا الكرئيس وزارها قيادة دمر حنيجنا حسن شيخ محمود مدحوينها صوماليا هي قلمي في الديالي إن هذا الكرئيس وزار وهذا العطوي بيشو كوس على أنت يقول وذا أجيء يقول بأوي أكتا وصل ما وعوي ودني ويردك الله يسحيو دني دواه الله صو وحق ورعب بصوص صار وصاص إنك استو هذا الكيسي اللي قد بتجي أو إن قبلنا قربنا من دوبي ماش أفر نساعي مركب ماش تكتاي أما هكوت تكتو ثلا دولة الفدرال كا أما هكوت تكتو مدة يدو إسكت ساكي ثلا كواحد ماش أتكتاي وقائل أنت ماش كتمن يو إن وحي يراي اللي يبيبي أولي هي كلياعد ما دام الصومالي ده مسؤوليته ده أي مسؤولية ضرر يموتين إن أنا يسكون في الليل نني وحوض ما مشارة يسكون في الليل إن أنا أهين ضد بارت ضد كذا كف كري أي صراحة هين مركني قف عشان أبي تكوي ما ذكوا يرادوا وحنا صوينا سوا قلب أنا ما هذا ما أرد قرن ماذا يدور له كل نقطة ما هو كي يرادوا يورك وعدي الصوم ما وحوي و و و ليش هذا وري وتادي بتكسب بحويس كانت تقولين وكوي ما واحد كوش شيء مو باهنين مركا حمسة هذا الكو كذا بتطور يو طور يدو وحوي وحي كذا ويتوسع طا إن حمسة ينا إن هلك أي دني كلا تشوجا نو نجنا وحوي برايم من السركو لبس نو تشوجا بنت اللان ولي متجد اسمه سلام يا ورها سكوم على الإنجنيير وحكاليش كده يا اسمه سلام بيدت كقارلي طلبت وحي تهاي دني وحي كذا الدقي لا عتك عدو لهاي إنه حبس شاب يقول رتي تاسع الدقلة لكن حمزة قال له قول رياسة وش كمان بس حمزة كويت لاية حمزة كويت لاية جلالي حال تاسع كله وحال هذا الشيء اللي كنت شميسي هذا بيرس كده هذا سدهرات يقول فطه بركة رتي ولا يقدر أيه حمزة وتاسع تاشك كم تاجنا لو نما كان سبع صرية وأركي هرنا يجوا السعودية الحكومة ده هرمشة كود الصاري وين متقارنا مقدشة سيدي مارتي لو سوى اللي سوى حضرين أي سيدي اللي سوى سود وين أي سيدي اللو وده السعودي إن هدا أي قارت السلام سكدة أي نجحتور أي باللو ضي استوري أيو مارتي إن صحافة اللي سكتوري أي هل كي واحد أركي سب ماتشورة تبليتيكال ماتشورة ما إلى سو ما لدو دبعتها كان جار معها وحوي وحي هوسبل لود هاللي كرا سكست لود أفسومالي بالود هاللي تدك تدس يا قانوي تدس كل صب معها هري أصو هذا الشقيان وحتى ديني حلي جه هري حصل شق وسير بوها إن لا ما يستي مركا داني حليس ها مركا إن حوجا لود هاللي حتى تدك يجي إذا مغلد أو سومالدو هاي المقشوة سومالدو سوما قري كتار والدي ودي قرر يعني لما تيجي والدي قرر ياي وتبى تدرس كاي ضيوش شيء مقلة حتى وقرر كاي وياي يدور اللي استيل يو ورجع ولا لها صيان وعدل يسكوها يستو وحياة ما كسكنا حيان أيها هذنا هوصلوا وذا وحلاط ما يستا مركا وحب مقطع إن أنا الحين متقن كل نوع سياسة ده ماشى كم بقر أو إن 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 مرتي وأنا نصيب ضرة لنا عدلنا لأن حتى أسبنا وحوي دخل كيس واسك والفهم إياه ونك وكيو جهر المرة بركي لبعض صار كل نقطة ملحوين إنه جبتي إسبارو نكتي لأن كنت قال له
ديك بو كدادي وحن مرينيا بنتلان ديك كداتا وحا او دنبيه دغالك عبد موسى يا عبد الله اسكندر ما قرريو دغال كلا او ديك سا او كداتا اما بوساسات اما غرو هات دين انتو تشغوا الاسكولاي او اكو دنتاي او ديك با كداتا مركا وحا يهد باشو اني مارت سياساتكم مدح مرتبه هو يكون كرسي يكون موقده لكن وحول بوح باهين كل لعب يباهين كان قرار هذا في الصومالية شو قال لفتوده إن ما ما ماها ما الشريفية ماها ويجي لفتوده ما تدق أي بكلية وهي هتبارتي إن مدحوين النمدو مدحوين النمدو وإن كادكتا زعيم كادكتا لضيعه غير كيس وقلب فرنو قد بعسن إن كادكتو ليش مقصر هذا بركاتكتو تبع سلام بالغربة injineer reerki soo waxa ka wada reer qoyska Soomaaliyeed qoyska Soomaaliyeed baa ka wada sal ugu samayraa ruufan baa ka wada inaad u dhac Soomaaliyeed dhabta madaxweyne u tahay inaad u dabacsanaato dabacsanaan muujiso dhaxaris muujiso waxaad u aragtaa carruurtaadi oo kale inay yihiin muqarraysa oo iyagoo dhan baa aad ugu ma taqaana head of state ka u tahay marka waxa laga rabaa hatta waxa ay diidan yihiin sifir samaysa in laysu qanciyo ان باشو دستور واحد هذا لغا غير دانتو دستور كو كوينتا ما دستور كلي دستور بالا بدلي وحاس واحد وهي وودد لو سي مري وودد مارتي ودد لو مريا ودد لو مريا سبب تقال كو انت وكدرك سيا وانا كفقيا مركا هاد ان لبدا دنعبا اي موتيان كلسونيدا مدحد كو يي ان موتيان إلى هرت ما دحتنا بدأ أقلمان إن لبوتشة ماش كم مقطع إلى يهين ما تقارن ألف لي مارت اللي يري مارت هذا لوحيد مية واللي يدوس أنا بلوريك مو كلا دالية لا واحد كلا أقنتي سو مقارس إسمه مقطع واحد مركا إلى حوجا وحلو بهنا لا واحد فرصة مية وحي وذات كهذا مارت الرئيس وسارة هنا هو قرتي له استفاعة سقلفتيسو قربوا أولية سيقولون سوى نسي أصدق كوع صبوي إن هو هذا كور دولة فدرات كسو الشقية أمول هير والسيرة أما سوى قبطة ماها إنه سيقول لفتي سمارتي دقالنا خو الصعودة أفري الله تكسع وللي هاي المنطقة أن قويس كسفع المهمة تلي أمق المبوس ما قررسا إسكبرنا عنا يمد حوينيه إنها كلام الصباح إن لي ذاته جيب كالي جيب كتير لي مركا دمشق لو ما يمان دخل اسكلا صبح ماشي وعلى حكومه او لما مامله او وحل النظاميه ايا لو يمد متذكر ان ليس صحاه هو بالدوله نمده انجيرك راح هذا كثير انه هذا حمزه ايدينتا اي لو سو جيدنيو غار اهم ددكو انه سو جيدنيان سياسيين اي دد مركاس ايغو عدله وبره بلشده جوجه oo beesha daarood ka soo jeeda ayaa u soo jeedinaya aad ay leeyihiin saamigii xaafadeena adkeenino ma uusan goynin Soomaaliduna qabaailna ayay ku wada joogaan meesha oo waxaan dhowdhowayaa 4.5 ka usgaga umada Soomaalida lagu la dhexwareegaya ayaa haysta Hamza marka saa lagu eedeynayo ma eedeyn gar loogaga leeyahayba mise waa dulmi la doonayo in dowladda iyo madaxweynaha iyo ra'iisul wasaaraha isku dhacaano ماشي واجه رأي جوكتي قرر لصهر لمر البوب بالوضع شارك الاسكودة اللي قالوا الدولية حالك واسه والله بدراله والله ويهي واميدو برتد دقالك حسن الشيخ بكو صعدة ننك اللي هياه هو حسن الشيخ ننك ايس هياه نواب ديني بهاشو بوقت هاي ميال قولي ما تيلادا بساس ما من القبلاتك بنتلان وحوي ايوكو تشويس مالي تاني حوق بو كو قبصدي وحوية ان سودو هاد حل بارده خصوح الشيء ما الدورية وحاسينا كون نقولنا لكن والغوذ اقيا وكدر كسنة ولويكا كلام ما ملقبالي ذا كوفرتا تشوغاه وحيينا هدان براجك تدني وانا لفوليا قلمودك با هاد وحالي ما تغانا براجك تدني وانا لفوليا كوفر قلبا سنة براجك تدني وهلا بابو معنا مركل لي هاي ان بروجكت الدنيو كله إن الناس كسر ما إنه وماشي أن كفر يصرنه وأن صوح لأن أفر سوى كسر قبصرنه أن رأنا وقوان حلب عنا دي ما قرنا إسا
ساسنا نظام ماها لكن إن حمسة وحوي ولا يقدر دريا هدي له ليه وحنا روح هذا وحنا روح هنا هذا وضد شغاله هنا قرو دش شغاله تو قرية هو قصبه دجانوم مثلا تك الدجانس وكم مثلا إنه ما رتاي أورونا هذا دجان دورش هذا إنه أورونا طاي ما هو خلطة وح صح إن ماها دجان دورش هذا والودين دجان كم حدو قبته بالوي هدي تاي مشروع هدي تاي متقنا شغل أبور إنه دو قبته واحد ماشة كتيرة لكن حس نكر نو ذا أهل الدين ويو نو حريرا ماها نن ديار إن ملحوينه صقر مجعابي إسقاط قفصدار وكلتي كل ديار أهنا ما هو نمكور أدب وقدوية وحال رتي موقتة إن مدة هذا الله بس أنا يسلك شو كان الله بده سنو هذا الكود بناك وما صوبهن وحيل الدور هالغش يقول لكن بناك وما صوبهن سياسة نصير لقى ربع غصات كان أنا هذا أن كوان أنا يوسف كذي أنا وحيتها وكو ما مل قبل لا شو يو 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 فدرالك ساسو كله ستة لنتالة وحي عقبات إجرا عبد الحافظ تاوضة فرصنا كهالي كرنا و give and take و سياسة و compromise كبات كتيرسة كبات قادة نيسا لكن إن متقنا دستور كي قبيضة ها أو اللي يري و إلا ما يسترا و نوال بغرو خود دارنا ينمقلي نوال هوا ما يسترا يا و عدوال بأكتاي اللي يري هادو هدي قضب كاس ساسو كورا سيه اللي يري إلا دستور كي رمبو على طورة دستور عصوب جيب كلا صوب بحي سو ما تقرر إن واحد مقلي هذا صحافة بنتلا واحد كم مقلي مدحويني يهور مدحويني يهور المقلي مركا دقال رئيس هالك عنك بحي وقشي وزير كورفا فينتس بدلان يري حاسشن محضو حروق ونصن هاي مدحويني يهور حسانة دي سيوالوني حسانة دي حسانة دي اكا قادي قلت له حسانة كما قادي كرتا إلا حسانة بارلماك اكا قادي كرا in fact intee waa weydii waxa ku jira Xasan Sheekh baarlamaanka Soomaaliya doortay laba sano iyo bil iyo bisha soo socota 15keeda bil ee laba sano iyo bil iyo barba u dhiman xasaarad rasmi ah ama mandate ayuu haystaa Xasan Sheekh Maxamuud inna aysan ka qaadi karin hadaan wax kale weynaysan dhicin hadana dowladda maamul goboleedka Puntland waxay ku adkaysteen arintaas inay soo afjareen moqofkooda halkaas yahay engineer no soo gabagabeeyay Sam Xasan iyo aanu galmo وسوى جبوبا وجبوبا بهاشا وحنانو لاي هاي هاوس هاو نقو بنتلا نميل ادي ميسو وغيب صوماليا كاميدا نتوح سيغان يو هادي عتكو رادينا يانا يون كرو كايرين صومالو حتى ورابها كايريا ورابها مسكي باتر وهاوس وحنو قاتكو وحنو مستابا لغيابا الى عتكوين كاغاتاني هاوس لو وهاو وأن لا قايلين وأن متقن حسرات الأبورين وأن عالم كل مقصوب بهن ومتقن عيبهن أن يبنانك إمام أي لوبة هي هاسوي تنمية مدى عبد الحافظ هذه هذه إنجنيرة وبارك الله بورا مقصنت الدعوة ديال الحمنتين يودن بيس إنجنيرة دعوينا حا جمهورية الصومالي دكتور حسن شيخ محمود قلمدو أيو كدقي ديقا مدين الحرية أيو كخد بي madaxweynaha maamul goboleedka galmudug qorqor ayaa la joogay iyo dad kale ee socdaalkiisu muxuu daaran yahay dagaalkii al shabaab madaxweynaha waxa lagu eedeynayaa inuu ka mashquulay dadka asaga taageersan kuwa ka soo horjeedana waxay leeyihiin gabi ahaanba waa lagu fashilmay warisitek runtii wasaad u sheegtay waa laga mashquulay waxaad ogtahay wixii la gaaray oo guulo ah dib baa loo cunay دود دان كله دعوة لغفري إبا متقنا أريد البرلمان كتفر البرلمان كله دايو إن الشقادو صعته وقذب قذب كلابات إذا ماذا بيش تشوجا تليالها هذان يكوه صبها هذان وح كل حشرة دد مارت أرجع صدر الله شقيه كل حشرة وح والبول سبينا يفشلنا يا
soo hoggaaminaya waxa jira u sheegaya la shaqeynaya qaar badan baa laga qabto maxkamadahoodu socdaan qaar kale waa lagu daba jiraa qaarna bataqaana weli lababa garanayaba oo meeli ka jiraan oo dee waxa muuqata sirdoonkii iyo ciidamada sirdoon bay leeyihiin sirdoonka ciidanku inaanay sidii la ahayd u shaqeynaynin inaan dadkii mataqaana la filtraareyn si fiicanan loo ogaan marka dib u dhac weyn baa dagaalkii shabaab ku dhacay taas waa xaqiiqo inkastoo hadda uu madaxweynaha iyo kasoo muuqdeen iyo qoorqoor iyo ay kasoo muuqdeen harardheere haddana waxa weeye dhulkaas waa dhul halaqmareena dhul laysku hadlayn kara maaha dhul loo hoyan kara maaha inuun madaxa laysku soo sawiro laga soo dhacarara maahe sidii berigii hadda saddex bilood afar bilood ka hor ay ahayd ma aha cabdixaafid injineer in kaloo madaxweynaha loo soo jeedinaya waxa weeye meeshii isagu oo ciidamadii dagaalka qaadi lahaa iyo saraakiishii hawshooda u dayn lahaa isaga ayaa hormuud ka ah dagaalkii hadduuse isagii joogin dagaalkii waa joogsanayaa madaxweynuhu inuu dibadda u safro gudaha ka shaqeeyo dagaalka ka qayb qaato maamul goboleedadii isu keeno puntland iyo xaaladeeda dhinac loo fiirsho dastuurkii dhinac loo fiirsho shaqo la isku qaban kara ma ahan ayaa la leeyahay halkaas ayay habacsanaantu ka imaaneysaayo institutionka soomaalidu ama hay-adda soomaalidu waa shaqsi shaqsigaas hadduu ka baxo meeshii ama uusan joogin wixii way istaagayaan madaxweynuhu inuu shaqada dadka iskale uu u daayo ku kontroolo lagu dabagalo isaguna uu howlaha kale ee madaxweynaha ku gadaaman uu qabto makuu muuqataa mise dadka kale siday aaminsan yihiin oo leeyihiin waaba madaxweynihii u horreeyo front line tegey meel ka sarreyso madaxa la salaaxa ma jiro waa horeeye cabdixaafidow gaabis badan baa jira aad iyo aad u furaan dadka dadka aaminsan in eed badan oo ay meesha taallan ka mid ah waa run madaxweynuhu wax walba ma noqon karo madaxweynuhu waxaa muuqata meerarka qaar ama badanaaba muuqata intuu meesha joogay inuu shaqadii ra-iisul wasaaraha isagu qaatay inuu shaqadii wasiirka arrimaha dibadda qaatay inuu wasiirka arrimaha gudaha shaqadii sii qaatay inuu taliyaha isagu waa taliyihii ciidamada inuu froodka tago oo usbrebtafars halkaa ka maamulo isfine wax taasu dhaliil ma laha taas waa in lagu ammaano oo ka taagnaado sababtoo ciidamaday dhiirigelin u tahay waana taliyihii ciidamada isagu waa ninka ciidamadu mataqaanaa ugu sarreeya dalka marka laakiin shaqooyinkii kale inuu safar walba isagii baxayo inuu mataqaanaa ma garanaysaa wasiiradiisii iyo wixii aysan tayo lahayn hadday tayo leeyihiin waa muuqan lahaayeen runtii way muuqan lahaayeen adugu wasiirka arrimaha gudaha oo ah wasaaradda ugu culus waay wasaaradaha waddanka oo saddex wasaaradood buu isku hayaa oo wasiirka arrimaha gudaha waa wasiirka mataqaanaa maxaa laa wasiirka federaalaynta iyo wasiirka saddex laysu geeyey ka koobanta wasaaradda arrimaha gudaha marka runtii ma aragno anaga wuxuu qabto ma aanaan arag maana arag laba sano meesha joogaa walaa federaal uusan ka shaqayn walaa mataqaana maamul goboleed uusan ka shaqaynin walaa wuxuu isan ka shaqaynaa arrimihii gudaha walaa gobolkii banaadir walaa meel uu ka shaqeeyo marka maalinta madaxweynaha uu yimaado unbaa isagoo dhabarkiisa taageeraad arkaysaa waa weeye waa runtii waa arrimaha lagu dhaliilayo kii gaashaandhigu isaga laftiisu waxa weeye naynaasay ba u bixiyeen oo maser tiktok ay yidhaahdeen meelbri buu ka heesay tiktok walleh anugu lama socdee maser tiktok bay u bixiyeen video yar oo waxaa jiray tiktoka ama isagoo soo geliyay ama cid kale soo gelisay ku jiray marka magacuna halkaa ka raacan umalaynaya laakiin aqoon military uu leeyahay ma jirtaa lagu eedeynaya marka mashinkii dowladda waday waa wasaaradihii iyo wasiiradii shaqadoodii ma yaqaanaan marka laga reebaaadir oo waxbarashada jooga inta kale dadku waxay ku eedeynayaan xasan inuu arrimahaas iyo ra-iisul wasaarihiisuba ay ka gaabiyeen dadka ay u xusheen inay dowladda mashinkooda ay rogaan waxaa ka daran oo iyadana runtii dhaliil ah maani walba waxaad maqlaysaa waxaa la magacaab jagooyin baa soo baxay cajiib ah oo ergeyga qaaska ah mataqaanaa gargaarka degdega ergeyga qaaska ah cunto bixinta ergeyga qaaska ah caafimaadkaad maqlaysaa waa wax hadda wasiir waa jiraa oo wasiir ku-xigeen baa jira
وأجاسب الجود باتشر ووزير الدولة باتشر أرجع أنا راح أقول داخل ذاك السوق وزير كانوا بروجيني إنجنير وزيرا هو كويا وواحد أجيب لبوقتها رئيس وزير يعني رئيس وزير وزيركي يوزير الدولي يوزير كوجينكي أي أول ما بيش بوقتها وزير الدولة هلفت يسمح واحد وهذه كعان كان لكنه ومقع الماشي اللي قب يحيوها وقتها لكن ردي ماشي وسير يوسير كحجين يا قاسم موجود يا قاسم واحد يو أي وزارة كفرة وكبر بضمبا بالذكرة أنا واحد كنت قاعد أقول لي ياهو كلا ده هذا واحد كم ده ضدك أمسا مرحلة ضدك مريو وزارة لقمة أرم شقين كرباتشرة وهي هذه الحق الله يسكت لكم حق جرال الله صاره وزارة كرقة سد أرمها الدبدة أرمها جودها متقارنة وحي كوا شقين كرا أو برشد الله هيو إن مترنا وحي يرايو اللي هيي الوكرة في ديو ولو فرقود كود لو تاقو وحبا كسو أطارب مايسو وزارة دينا أطارب مايسو وحار لغاية وزارة الربين الشقين ينبع وواعي قبطة أي سماشي بقولين مرحلة ذلك أطاقية آودين وزارة بيرو هو كلاهات بيرا ما هينو بيريو نشباب بايستا عدو با يا هيسو وقلت يا كوب بحضة وحفة شماله إنجيلا دتك مروه مركي وصو قاع قار عشور بك قاعد الله قار مراك قاعد الله عايزني أبسلوت ذي قال الله عايزته هذا سكر وزارة بيرة وكل تلا باب إيوه وهنو با ندب لقصو يقلل الدونا إن كوا شقين كر البكبة والبوح إيوه والصو لقص صار الجبي جود با إن شن أما اللح أما تضرب وزارة دوت وشقين كرتا وحي طيب ملك مقعدي ويالن شغوين كي وحبا كوم مقعابن تدكي بان طيالة هين وزارة دي بان طيالة هين وحي بان نقال اللو هينين وحي يرنبا وحيين وحي بركا سوكر وحي اللو بانا انت مسكح دا للشيلو وقريد الله الصميئيو اللي رمحان وشغين كرهادا محان وباهن وزارة دا چلي چلي وزارة اللو مقعابا ماها هدان لكالوميسين وزارة كالوميس اللو مقعابا ماها هدان متقانا وحي ايسا شقينين ان لا مقعابا ماها هدام بيأدي الإعلان كرونا وده كي أبيأدي سإعلان الله هذا نرتي سإعلان الله هذا هذا تيجي كرين إيه مصير كبيأدا ما حد كم جعاب؟ and بس عارمك بس عارمك حوا بس أكو بس إنجنيير هو كلامي تشينج وصل هذا واحد رامك هذا بتقارنا إن بس عالم كأدي هذا بروجكت كي هذا جينين سيد هذا بعد مصير كهذا وصل بروجكت كي تسوس سمايو وسوب بالانس كرايو وصل ماشة جين كرين وسن سببين كان صابت ونقالها نقول بعيا وحويه يهرب ده سوق لفت سوق سير معها ووحي سي وحي يروح لابتوب كقوة وقرها وانترنشنال كوميونتي الصقاط يروح لابتوب كله أوران طبعها وحي واحد ربع إنه تقع فايل سيستم كي حافزات كي وحي شقيان قدر كلام ربع إنه تابته وحيات روتي وحق الدولة الدولية بقاسة الدولة دقاب كي هذا واحد وصعدان قاب شقين كرم معها روتي دليلي سلوى بدين من أن شقينين إن أنت ميل قم جعابه وبشار قاتو معنى ما صبينا يسوع أفكي وحي قانا بشار كسوى شقي سكرية أيده كشقي سكرة ميلك أو كشقة تكرة بدل أن واحد مش أردي أن نباص برا كذي بيوطان يربي واحد شغل وحب الغيب قاركون أنا أقول جو شقة تجنب مركب وحي هاد إن ما مدحوينه قاسة الرئيس الوزراء إنه لا إماده نظام شقين غاية أو لوجتشان جوي وحلا بحيو الله هيستو إيوه دت أقولنا اللون يبو واللي راح دم تقارنا شقدي وكسب بحكران تاسكير الله سيو واللي راح ده تاسكير وايد تاس تهرب نافذ إن الصحافة دي تيك توك يبرز وعلى شط ما وإن التاسكا تسوى بحضة وإن نظام كده دول جها إكل الضبين تشرن شرناها إآن نقاني أي ماشة كبر موقضة مدحويني وملو بالتاجي وأرديو وأرديو وح وح الله ياب لو واي ما بركة كنتي دليل وين واي وباهن إن مدح اللوس وتشيديو إن وأنا وح أنقرن إني صح ما وح وإني صحان وهم تقارنا أيكو هجاجان وحنا هذا كذا تشدين إن ما أناو إن نبعته وكيرنا وإن الصحة الله شجعه والمشي وح كقلديهين المشي الروين وح لقتوسيو وبهاش ما رتاي إن very wise سي عقلي في عن يمسك في عن كل شرط
وحايره هيستايد أتكو حكمته وأتكو ما مشه الذهاب وهكذا داوديال إن إنجنيرك هو ما هذين بقول كيو بقول نو أتكو دوما إن إذن كانوا واقوم هاد سنتين رأيي جيني فكر كين السليم كان لو ذاك إن وحاس أو راح أو هو تسارينا إنجنيرك ونوصل قادنا يجددا إن برنامج كانوا سوينه واحد تهدد كين يدل كين إنه حاجة een reer gaar loo madan laha qoys gaar dadan kamid yihiin qabiyaalad dadan kamid yihiin reer gaar oo u jeedna ma jirto laakiin haddana cid aanu dhaafayno oo mas'uuliyad haysa ma jirto xilka ayaga soo doontay isha farta laga gelinaya laakiin haddii u qaarataan in reer hebel loo jeedo ama shakhsi hebel loo jeedo arintu inta waa ka weyn tahay weli ma aanan bislaaninin dowladnimada kulligeed ayaa wadaalay injineer waa mahadsantahay nabadgelyo.